مدن رئيس الوزراء هذا كان كوسو دوين يا شغلي عاد نادرتي انت انا سنه كان تبرتي انا هيد وان دالني وحا الهي مهدي ساه مسؤوليتي انا مختارها لي ديبي مدن رئيس الوزراء ان خيانين aan islaayahay wixii tabartaada ahaa anoo barbartooy ahaay oo sanadkan uu mas'uuliyadda ku cusbaa intii tabartayda ahayd ayaan ka qabtay anigu ma ahayn wasiirada lamid ma ahayn oo hoogaa waxbaan dheeraa wasiir waxaan ahaa wasiirada wax dheer hadaan faanayna raali ahaad waxaan dheeraa wasiirada iyagoo banaanka joogo ayaa wasaaradda loo magacaabay أنا حبسي باليغا كاني. أمريكا وأجران كارتان أوفرونتي حبسي لغا كاني. كدي بوزير نقضي. هدي أبال ديرا لها لقول لي هي. ديرا ديريان وغالغا ربا. أمريكا تي يا هاي زرونتي أنت تبرا هابا أنا كاغاباني. وحاي لها مهدي سا شركوه وي جوغان. سند كان hal shirkad oo hal sintiyo qolo aan laga qaaday war haday jirto waad joogtaan ee gacanta taaga ma jirtaa Saudiiga Soomaaliya meelna wax qolo qof laga qaaday ma jiraa alxamdulillaah nimba shirkadaha hadda jooga kamid ah ayaa wasaaradda igu yimid waa joogaa ninkaas hadda waxba aniga qasbi maayo hebel waayo dhihi maayo isagana iyo hadlina waxba hadda kuma qasbane wuxuu igu yiri wasaaradan hadda ka horba aanu xaj raadinayaa nimid buu yiri 10 kun oo dollar oo cash ah baan dhiibay buu waa maqlaya uu jooga laakiin sanadkan hal sinti oo qol oo rais wasaare ma la qaadin xataa diiwaangelinta shirkadaha laga qaadi jiray si aanay moogtahay wax kale u soo hoos galin ma aanan qaadin alxamdulillaahi ta'aala dadka Soomaaliyeed qaar badan oo kamid ah waxay aaminsan yihiin xuquuqdooda inaan heli karin ilaa laaluush ay dhiibaan taa asaas aaminsan guddiga markii tartanka la waday Cabdinaasir waa joogaa hoggaanka wasaaradda qaar soo wacayna waxay dhahayn 20 kun baan haynaa hal guddiga kamid ah lambarkiisana si limada waxa la rabay in hawsh ay fududaato laakiin saaray ku fududaatay ba alxamdulillaahi ta'aala runtii way fududaatay taas markaan ka soo gudbo waxaan maqlaynaa xajka haday warkayga waad maqlayseen markii horaan afeeftay dowladmadku ugu horeeyay waxaan idhi cabasho la weyn maayo laakiin waxaan ku dadaalayaa xujeeyda oo dhan inaanay caban mana caban badankooda qaar abtay uu waajiraya waa bani aadan waxaad maqasheen wax badan war wasiirkii akoonkiisa 5 milyan baaba ka laalaada 5 مليون هرتا وزيرك اكون ملي هاي مركوري عندنا ما كجرتا انتاس مد كلي لحقت انتاس ليك دولد سو حساب يي غود مالي سو هانتي دور مالي سو وزير مالي ديد مالي سو عيد كلام مالي وحدوبا نمول با وزير نقضوا بشان حبو وماشي قشن كرو ورزي الوزارة محوقة بانايا taasa waxaan u maleynayaa inaad fahamsantihiin xajka sida hadda la sheegay ra'iisul wasaaraha uu ku dhawaaqay arkayseen lacagta soo hartay lacagta 9 milyan ku dhawdhow dad bay jeebkooda ku dhiciirtay masamaa maalin dhow golaha wasiiradan u sheegay ra'iisul wasaaraha uu xusuusan yahay war waxaan ku yiri waxaad qaylinayaa dad maahna 9 milyan ba qaylinaysay ogaada 9 milyan ba qaylinaysay waaw leh يا نجا مسيني تاس مركا انك قد بو بودن رئيس الوزارة حدا يجيرتو لعق الله عن اما وزارة دو اي قبتو اما وزير كو قبو وحان قلتانيا هي اذا هكو شغل كله بيش الصبح انا الى دافين اي صوف ميرات
لأوغادو محاكا جرمش صوت لواذا مرحبا بكم خلاص انتي وميلك مقن اما قلو عطي ولا شيئي كرا نمبا اي مدانو ان اهل ناي وحيو سنة كان حاجك واكار في بحذال اللي ورمجر تاني موساسا هاباني وحال لم التهيب ويقول نن عيدي استقى قيبنا يا عرق قيب اللي يريو هذا كقضي عرضان قيب اللي يريو هذا كقضي باتهيب الحمد لله وحي تورتي انا هاي وانا ذي كرني بي هاي سيد الله الشيقين ماشي كقورة يا انا كقدم بيني وحي لقبان كرينا لقبتي كما انا نرومن متكو دعيو متكو عايو متكو لتليا انت هو اسمو جرين هذا هو أدو القادم أولا جوغني بحمد الله تعالى وحان رجينا إنا رجينا صومالي أذير قوذي انتاس إنو كفي عناده ضد نوغن حريص بدن إلهي أكينو حجك صومالي إنو انتا رنتي وحبادن وكسي هقاقو وحان لأقيا حجك صومالي وحان إسلاحي هاي سند كان ديدالك رئيس الوزارة ونقو أمريو ونودل تاقنا أيي كتيميد تضبب بغول يوافرتن يشان دولار على قف إن لغا ريبو Rezulzara الوزارة هو كان هاي مركي لو ديار غرو باي بو ييري سنه كان حجك سادس ليداهي وحان رئيس الوزراء اما افر كون بو نوقنيا حدو كبتنا شان بقول با قدر سميسه ما يا شان تن كره بو يي سوس ما رئيس الوزراء سيدي ان فيل اي ميل او دو ايي تيمت رونتي الهي ما حديث انا قول بكون يا سادس حديث وان حجي سقال بقول يا كونتن دولار بان كو حجي سيده مالين بخوغا لوو دريي ميشا دارقتين بو غاري لكن رنتي إلهي بانو ما هذين أينا وحوين بالا قبتي انتا هذين لغو شكريو لأن شكرتم لازيدنا انتا بركان كالقدبو شركتها الشقيقي بادن كودا وان أمانية وان أم هذي علينية شركتها حاجك لسيي ويد ذالين معظم كودا آد بيو أمانيهين قارن جائزين لسيي مضيهين وان لسيين دوناها ودار كيسان لكن قار باجرة سعر كاريد الوزراء وكورنا واغي كحد قدبي طلابي لحكون دولار قاضي شنكون إيو شنبغل دولار قاضي كواسنا هي أذها قضها أياكو شغل لي أنا قواسو قد بنينا إدى خسيسان سينينا إدى أنا قطرين المال وحانو ما هذا علينا يدالو فنتي قول وين بي سميسي وحان مغلينا دالا ميل لو حري يا حري حريق لو حري يا كيني يا جوب جوجها شركته هو يسوي ترتمين دوكيمنت كي يسوي ترتمين رئيس الوزراء وانو دي بني نم والبوا حان كون لي شروطها لدجيه شروطها فيرسو كدي من واحد كوغير أو حاجة أتكو قاعد كرتو أنت هداي كيرتها مرة بقى ذي ذاي أديك صقر صصحي كن دوكيمنت كي نو والله هي ساس يجون كوسو بحن وحان لا يهرنتي إلهي بانو أسطوري way guuleysteen way guuleysteen way guuleysteen waxaan hubaa maalinkan anigu soo baxay saddex wadan oo dariskeena oo xujeedoodi ay joogan inay xujeedeen soo dhamaatay anagu raan soo safarnay waxaan rajaynayaa iyagana meesha meel ka dheer inay si geeyaan